I S P R ءِ ڈائریکٹر جنرل میجر جنرل افتخار بابر ءَ گوشتگ کہ ہچ کس ءَ فوجی بنجل نہ لوٹتگ۔ اگاں پاکستان ءِ گورا فوجی بنجل لوٹگ بوتیں، فوج ءَ ہم گوشتگ ات ایبسلوٹلی not. Pakistan فوج مدام وتی آئینی کرد ءَ ادا کاں۔ پیسریگیں مزن وزیر ءَ گوں فوجی سروکاں گند ءُ نند کتگ۔ گند ءُ نند ءَ سئے آپشن ایر کنگ بوتگ۔ نیشنل سیکورٹی کمیٹی ءِ جارانک ءَ ہچ جاگہ ءَ پندل ءِ لبز نیست۔ نوں کس اے گپ ءَ جت نہ کاں کہ فوج سیاست ءَ دزمانجنی کنگ ءَ انت۔ پاکستان فوج ءِ ربالکار میجر جنرل افتخار بابر ءَ گوشتگ کہ آرمی چیف جنرل قمر جاوید باجوہ ءَ نہ مدت ءِ ملازمت ءَ گیش کنگ لوٹتگ ءُ نئے کہ اے چیز منیت۔ آرمی چیف 19 نومبر 2022 ءَ چہ اگدہ ءَ ریٹائر بی۔ آرمی چیف ءِ طبیعت ناساز بوتگ، پمشکا آئی ءَ مزن وزیر ءِ سوگندی مراگش ءَ بہر نہ زرتگ۔ پاکستان پیپلز پارٹی ءِ چیئرمین بلاول بھٹو زرداری ءَ گوشتگ کہ D G I S P R ءِ پریس کانفرنس پہ جمہوریت ءَ سارتیں کوش ءِ شیکگے۔ جمہوریت ءُ قانون ءِ پاسداری ہرچ ادارہ ءُ مہلوک ءِ سرا المی ایں۔ پاکستان ءِ درستیں جیڑہانی گیش ءُ گیوار جمہوریت ءَ گوں بندوک ایں۔ اسپیکر جان محمد جمالی ءِ سروکی ءَ بلوچستان اسمبلی ءِ دیوان۔ دیوان ءَ ایران بارڈر ءِ بندش ءِ ہلاپ ءَ بلوچستان اسمبلی ءِ باسک حاجی زابد ریکی منگ نامہ پیش کتگ۔ منگ نامہ ءَ گوشگ بوتگ کہ ایران بارڈر ءِ بندش ءِ سبب ءَ بلوچستان ءَ بے روزگاری گیش بوتگ، مہلوک پہ دو وہد ءِ نان ءَ محتاج انت۔ مزن وزیر شہباز شریف ءِ سروکی ءَ پاور ڈویژن ءِ لین ءِ لوڈ شیڈنگ ءِ سرا دیوان۔ پاور ڈویژن ءِ حکام ءَ مزن وزیر ءَ گوں گوشتگ کہ ما نیب ءِ ترس ءُ بیم ءِ سبب ءَ کار کت نہ کتگ، نیب ءِ سبب ءَ فیصلہ سازی ہم اثرمند بوتگ ءُ پہ ایل این جی ہم نہ رستگ۔ الیکشن کمیشن ءَ بلوچستان سرکار ءِ بلدیاتی گچینکاریانی ماتل دارگ ءِ درخواست رد کتگ۔ چیف الیکشن کمشنر ءِ سروکی ءَ سئے باسکی بینچ ءَ الیکشن کمیشن ءِ بلوچستان ءِ بلدیاتی گچینکاریانی ماتل دارگ ءِ درخواست گوش داشتگ۔ چیف سیکرٹری بلوچستان مطہر رانا ءَ وکیلانی ہمراہی ءَ پیش بوتگ۔ چیف سیکرٹری بلوچستان ءَ گوشتگ کہ بلوچستان اسمبلی ءَ بلدیاتی گچینکاریانی ماتل دارگ ءِ منگ نامہ پاس کتگ۔ چیف الیکشن کمشنر ءَ گوشتگ کہ بلوچستان ءِ بلدیاتی گچینکاری برجم دارگ بہ باں۔ اسلام آباد ہائی کورٹ ءَ الیکشن کمیشن فارن فنڈنگ کیس ءِ 30 روچانی تہا فیصلہ دئیگ ءِ پرمان۔ اسلام آباد ہائی کورٹ ءِ جسٹس محسن اختر کیانی ءَ نبشتہی فیصلہ شنگ کتگ۔ پی ٹی I ءِ نیمگ ءَ فارن فنڈنگ کیس ءِ ریکارڈانی اکبر ایس بابر ءَ نہ دئیگ ءِ درخواست رد۔ پاکستان تحریک انصاف ءِ راہشون فواد چوہدری ءَ گوشتگ کہ سپریم کورٹ نمدی ءِ معاملہ ءَ کمیشن جوڑ بہ کنت۔ کمیشن جوڑ کنگ ءَ پد اے گپ گیشیت کہ نمدی راستے یا دروگے۔ اے وہد ءَ ہچ سیاسی گل گوں نون لیگ ءَ نندگ ءَ تیار نہ انت۔ پیپلز پارٹی مزنیں اگدہ لوٹگ ءَ انت۔ مزن وزیر شہباز شریف ءِ سروکی ءَ ملک ءِ معاشی جاورانی سرا دیوان۔ مزن وزیر ءَ وتی معاشی ٹیم گران نیادی ءِ گرودار کنگ ءِ واستہ ترجیحی بنیادانی سرا گامگیج زورگ ءِ کڈنی داتگ ءُ گوشتگ کہ پاکستان ءِ معاشی پڑ ءَ مھکم کنگ ءِ واستہ اشتاپی گامگیج زورگ بوگ ءَ انت۔ مزن وزیر شہباز شریف ءِ اسلام آباد میٹرو بس منصوبہ ءِ تر ءُ تاب۔ گوستگیں 4 سال ءَ اوشتاماچیں منصوبہ مزن وزیر ءَ چار ءُ ٹپاس کتگ۔ مزن وزیر شہباز شریف ءَ میٹرو بس منصوبہ ءِ پٹ ءُ پول ءِ پرمان داتگ ءُ گوشتگ کہ ہما منصوبہ پہ مہلوک ءَ سیت ءُ نپ انت، آ زوت سرجم کنگ بہ باں۔ سپریم کورٹ ءَ federal government employees union housing foundation ءِ پلاٹ الاٹمنٹ کیس ءِ گوشدارگ۔ جسٹس فائز قاضی عیسیٰ ءَ گوشتگ کہ مئے ملک ءَ پلاٹ دئیگ ءِ ہچ وڑیں راہبند نیست۔ پلاٹ ایوکا مزنیں مردماں دئیگ باں، غریبیں مردماں کس پلاٹ نہ داں۔ مئے ملک ءِ نام اسلامی جمہوریہ انت، بلے ادا اسلام ءِ درچ ءَ ہچ بوہگ ءَ نہ انت۔ چاگی آر سی ڈی مزن دگ ءِ سرا ہمک روچ ویلانی سبب ءَ بازیں مردمے بیران بوتگ۔ سرکار ءُ سیالداریں ادارہ ٹریفک ویلانی گرودار ءَ بے سوب بوتگاں۔ کوئٹہ تفتان مزن دگ ٹریفک ویلانی سبب ءَ ہترناکیں دگے جوڑ بوتگ۔ گوستگیں 3 ماہانی نیام ءَ دو درزن ءَ گیش مردم ٹریفک ویلانی سبب ءَ بیران بوتگ۔